دەچمە کۆتا تەوەری ئەمڕۆمان، خوێندکارانی زاخۆ پلەیەکی باڵا لە پێشبڕکێکی نێودەوڵەتیدا بەدەست دەهێنن. جا من تەوەری ئەمڕۆم ڕادەستی هاوکارمان ئەحمەد سەعید دەکەم لە زاخۆ کە لەگەڵ ڕاهێنەر و هەروەها لەگەڵ بەشداربوویەکی ناو ئەم پێشبڕکێ نێودەوڵەتیەدا گفتوگۆ دەکات و زانیاری زیاترمان پێ دەڵێت. ئەحمەد سڵاو لێ بێت، بەیانیت باش، دێمە لای تۆ، فەرموو تەوەری ئەمڕۆ لای تۆیە. بەێ چانس پێداتە و هەمی بینەرا باش بتن. هەروەکو و ئاماژە پێکریانی بەریکانەکە نیو دەولەتی لە وڵات بریتانیا پرێوە چوو. دوێ بەریکانێ دا بێژین 19 وڵات بەشدار بوون. زاخۆ ژی وەکو پەیمانگا شاین سێ گروپ ئامادە کردن سەر ئاستێ تەمەنێن جودا، یعنی تەمەنێ بێژین 9 ساڵی بۆ 15 ساڵی، دیسا تەمەنێ 7 ساڵی، تەمەنێ 5 ساڵی بۆ 7 ساڵ، یعنی تەمەنێن جودا کردنە سێ گروپ. سەردەستێ ڕاهێنەرەکە هەر بێژین هاتنە پەروەردەکردن یا یعنی بەریکانە بیکاریا هزری بی. بێژین ڤان زاروکێن زاخۆ، خوێندکارێن زاخۆ بێژین سەر سەر ڤان وڵاتێن جیهانی، یعنی دەرەجێت باش، ئەنجامێن باش بدەستخوا ئینان. ئەم پتر پێزانیناش ڕاهێنەرە ڤێ بەریکانی وەرگرین یا باژارێ زاخۆ یا ڤێ پەیمانگەهێ بزانین چاوە ئەف خوێندکارێت هەنێ فێرکردنە، پەروەردەکردنە، بەشداری ڤێ بێژین پێشبرکی و ڤێ بەریکانێ بن و سەر ئاستێ جیهانێ، یعنی ڤان وڵاتێن مەزن و وڵاتێن پێشکەتی کو خوێندکارێن زاخۆ ئەف ئاستێ باشە دەستخوا و ئینان، یعنی ئەف عەقلێ خەلکێ بێژین ڤان خوێندکارا بێژین پێشبرکیا عەقل و هزرێن وڵاتێن پێشکەفتی کرن. ئەم پتر پێزانیناش مامۆستا ئیمان قاسم وەرگرین. مامۆستا تو دەست پێکێ پیروزە ئەف سەرکەفتنەوە بدەستخوا و ئینا وەک پەیمانگەها شاین و چا بێژین بەشداری دوێ بەریکانێ دا کرد، ئەف بەریکانە چا هاتبوو ڕێکخستنێ کی وەبی دیسانژی خوێندکارێن وە قوتابیێن وە چ ئاست بدەستخوا و ئینا؟ گەلێکی سپاس بۆ وە، سباو بخێر. ئەڤ بطولامە ئا نیڤدەولەتی ئەم بەشدار بوون تێدە ئەم بە بەرنامجێ میستر سپید ئەو ژیەی نیڤدەولەتیە و ئەم تیمێ پەیمانگەها شاین، فەریقێ پەیمانگەها شاین مە ئەم بەشدار بوون. ئەڤ بطولە 19 دەولەت تێت بەشدار بوونە، گەلێک دەولەتێ دنیایێ، بەس یێ هەری زیرەک و پێشکەفتی دوی مەجالی دە وەک سین، تایوان، ئەوەنا ئەم بچەکی درەکزینن سەر ژبەر ئەوانە پێشکەفتینێ، ئەوانە ژمەر خویانێت کم بێت چەند منافەسە زۆر بوو، یعنی گران بوو و فەریقێ مە ئەم گەلێکی دەربین تدریب بوون، طلبێ مە تقریبا دو هەیڤا ڕۆژانە ئەم متواصل بوون بوان ڕێ و مە تدریبەک دکرد و یعنی ئەم سێ گروپا، یعنی ئەو تیمێ مە سێ گروپ بوون، یێ مەرکەزا ئێکێ ژمەر ئانی ئەو یەکی 7 ساڵی میر 7 ساڵیە ژمەر دلێکدانا ژمارەکێ بدو ژمارە و هەبوون یێ کۆمکردن و ژێبرینێ یا دەستپێکا کۆمکردن و ژێبرینێ ئەو بچیک بوون، ئەو یێ بچیکترین مشارک دم ڤێ بەریکانێ جەمە بوو، یەکی 5 ساڵی بوو و مرکزا دوێژ مەرئانین یا سیێ دوێیادە و کۆمکردن و ژێبرنا ئەو گروپا سیێیە کۆمکردن و ژێبرنا یا زارۆکێ پچەکی مەستر و کۆمکردن و ژێبرنا پچەکی متەقدمتر ژێیا دین، ئەو ژی مرکزا سیێژ مەرئانین. و ڕۆژانە چەند دەمژمێرە تا ڕاهێنەر ڤان زاروکات کرد، دیسانژی بژین بۆ ماوەی چەندێ ئەف ڕاهێنانە ئەنجام داینە هەتا کو بەشدار بین و ئەف بێژین نەتیجێت باش ئەنجام؟ ئەو دەستپێکێ دەستپێکا دەرباسی کۆرسێ بوونە و فێری ڤی چتی بوونە، تقریبا چار هەیڤا حەیا شەش هەیڤا بەردەوام دکە، بەس پشتی وێ پشتی گمە یێ مە تیمێ خوا حازر کرد، ئەوانە ئیجا مە سەروان ئەم شغلین، ئەم سەروان شغلین تقریبا مەها دەستپێکێ مە نە ئەو تدریبا مستەمر بووش بەر وەخت پێشیامە فرە بوو، بەرنامجەک هەبوو مە سەر مە تدریب دکرد و ئەز و دایکێ وان ئەم متواصل بوون سبها حتا ئیواری. Meselen ez ê bêjim sibeha ka bera ka we we çend cara hûn derbasî vî bernamicî bûne û ka netîca we çi ye ji min rêkin. Dibe êvar nefsa emeliyê. Meha duwê me me tedrîbatê xwe kesifandin. Meha siyê bû siba heta êvarî min deribin. Yanî he çi zarokê heye ez ji wan re bêjim vê 20 cara hûn ji min re resmê netîca xwe rêkin û ez binerim bê hûn çawa Meselen mîr yê yê merkez ji me re anî. Me dest pê kir bi emeliyê hîsabî lêkdana jimarekê bi du jimara di pênc deqa de dest pê yanî dest xwe danî. Me kar kir di va de her çend roj wisa heyam gîhan 120 tekê teqrîben. Butûlê de 106 anî û teb'en û merkeza ewil ji me re anî. Raş mîrî bikî. Mîr were def min. Were. Ev ew xwendkarê ku bijî ser astê cîhanê bûye yekem. Di temenê heft saliyê de mîrî di pênc xoleka de 107 pisyar bersiv dan. Weye? 106 pisyar. Baş e. Mîr were vêrê def min rî nexwar da ez hinde pisyara ji te bikim. Ez bizanim ka ca temamî dê wê îniyê an e. Mîr dibêjim te 120. Çar lêkdanê 55 220 temam. Ez ji te re bêjim şeş lêkdanî 88. 528. 528 temam. Heşt lêkdanî 99. 792. 792 temam. Neh lêkdanî 65. 595. 585 tamam. Neh lêkdanî 44. 396. 396 tamam. Mîr tu çawa fêr bî? Tu çawa fêrî vê vê bîrkariya hizrî bî? Kê nîşa te da? Mala te li gel te harîkar e? Belê. Û dayik û bavê te? Belê. Û peymangeh? Belê. Sit îman? Belê. Nîşa te da? Belê. Te rojane wisa yanî te rahênanet kirin, te ser karet kir? Bi ser ber bi ser bernamecê Mister Speedî dikir saet û nîvê dik mamosteyê saetekê dik malê. Aha, rojane. Belê. Û tu pola çend î? Pola duê elîf. Û tu bi qutabxanê jî zîrek î? Belê. Ha, tu yê yek êkem î ser qutabxanê? Tu yê êkê? La diza. Dê bila mîr serkeftî bî, dest xweş bit. Belê, yanî ev berîkan yanî berîkaneka nîvdewletî bî ser astê cîhanê bî ku ev xwênkarê me yê Zaxo xelkê vî bajêrî ye ser astê cîhanê ev welatê zilhêz bo nimûne Brîtanya, Fransa, Sîn gele welatê dî yanî beşdar bîn. Di temenê heft saliyê de bijîn programeke Mister Speed tu wî programî de online beşdar bin û kêmtirîn mawe de divêtin pitiriya pisyara cab bidin. Yanî otomatîkiyên ew pisyara bo tên ew jî êkser ê te cabdanê. Yanî bo nimûne jimarek lêkdanî du jimare heye jê birin heye lêkdan. Yanî bi şêwazên cuda heye. Ya mîrî jimarek bi du jimara bi lêkdan bî. Lawa ewî şiya 106 pisyara di mayê pênc xolekan de cewab did. Yanî ser astê cîhanê yekem kes e bijîn vê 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 jimarê vê netîcê vê encamî bi dest xwe ve tînit lawa duhî jî hatine xelatkirinê yanî barname ser wan de hatine dabeşkirinê hatine xelatkirinê her dîsan jî di dahatî de yanî dîsan jî berîkanên dî dêne vekirinê dîsan jî her peymangeha şahin ser destê vê rahînarana nîvdewletî dêne perwerdekirinê dîsan jî dê beşdarî berîkan û pêşbêrkê dî bin bo hindê ku. Encamên baştir jî bi dest xwe ve bînin. Belê çawa. Belê Ehmed spas bo te spas bo میوانەکان سپاس بۆ تەواوی زانیارەکان هیوای سەرکەوتن بۆ کاکە میریش دەخوازین. بەڵێ خۆشەویستان بە یارمەتی هاوکاران پرۆگرامی بەیانی ئەمڕۆ کوردستان نیوزم پێشکەش کردن تا پرۆگرامێکی دیکە و تا بەیانێکی دیکە بەخوای گەورەتان ئەسپێرم.